الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين. وقال النبي صلى الله عليه وسلم: يا معشر الشباب، من استطاع الباءة فليتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج، ومن لم يستطع فعليه بالصوم، فإنه له وجاء. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائیں۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکی کارانی سعی و توفیق نصیب فرمائنات۔ عزیزان گرامی، گزشتہ جمعہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام واقعہ ءِ دومی قسط انت۔ وہدے کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما فرعونی ءَ را مشت جت اور آئی کار تمام بوت، نوں پریشان بوت کہ منی دستا یک بلائیں خطائی بوت، اجتہادی خطائی ات۔ نوں دعا کو، یا اللہ، من ظلم کو وتی نفس سرا، منی مغفرت بکا۔ تو اللہ پاک مغفرت کو اور اللہ سکیں بخشوک و مہربانی ذاتی۔ گوشتی، اے منی ربا، تو کہ منا مغفرت کتا، آئندہ من چشیں چیزانی مددگار نبی۔ دگہ پدا یعنی اے وڑیں واقعات، اے وڑیں چیزاں چی من وتارا بچاری۔ تو برار اللہ پاک فرمائنیت، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام پریشان ات۔ دومی روچا پدا بازار آتک، آرا یک خوفی، یک تجسسی ہستا، باریں گپ شنگ بو، چون بو، چہ مردم قتل گران انت۔ تو قرآن ہمیں چیزا بیان فرمائنگا انت۔ ہما زی مرد کہ زی واقعہ بوتگا، مرچی ہما گوں دگرے گوں مڑگا انت، تو پدا موسیٰ را توار کنگا انت۔ او موسیٰ، بیا کہ ای منی گوں مڑتا، مرچی من گوں ایشی گوں مڑگا ہوں۔ بیا منی مدد ءَ بکن۔ موسیٰ را توار کتی۔ موسیٰ چہ زی واقعہ چی پریشان ات، دوشی شپ ءَ بے چین ات، بے قرار ات۔ نوں دومی روچا پدا گندی کہ ہمے بنی اسرائیل گوں دگہ یکے گوں مڑگا انت، دگہ یکے گوں دعویٰ کنگا انت، پدا موسیٰ را مدد ءِ واسطہ توار آئی۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمائیں، قال له موسى إنك لغوي مبين۔ موسیٰ علیہ السلام فرمائے، تو سکیں جھگڑالوئی ئے، تو سکیں مڑوکی ئے، تو شریری ئے، تو جنگ پیدا کنوکی مردمی ئے، تو سکیں نٹہوکی ئے۔ غوی ہمارا گوشاں کہ آ گمراہ ایں، کلم کلا جنگولی، ہر رو مڑی گوں، ہر رو کاری ہمیشیں۔ زی تو مڑتگاتے، مرچی پدا تو مڑگا ئے۔ موسیٰ علیہ السلام فرمائے، تو سکیں شریری ئے، تو سکیں مڑوکی ئے۔ یعنی موسیٰ علیہ السلام ناراضی گوں اے گپا را جت۔ چہ زی گپی دلا پریشان ات۔ تو موسیٰ علیہ السلام ارادہ ہمیشہ مری دوئینانا بچارینی، صلح کئی، یعنی مروچی ما صرف بچاؤ کئی، دگہ مشت جنوکائی چیزا نہ کئی۔ ارادہ ہمیشہ ما دوئینا گشینی۔ تو موسیٰ علیہ السلام چونکہ ساریا ہمیشہ خبر تا کہ تو سکے شریرے۔ فلما ان اراد ان یبطش بالذی هو عدو لهما، لوٹت موسیٰ کہ مشا چھڑائنی۔ قال یا موسیٰ اترید ان تقتلنی کما قتلت نفسا بالامس۔ ہما بنی اسرائیلیا گو، او موسیٰ، تو لوٹے منا قتل بکنے، انچو کہ زی تو آ مردارا قتل کت۔ تو لوٹے کہ منا مرچی بکشے، انچو کہ زی تو آرا کشت۔ نوں آ فرعونیا اشکت کہ وتی بنی اسرائیلی گواہی دیگا انت۔ لازم اے گپا فل معلوم انت، فل صحیح انت، آرا پورے واقعہ دیما انت۔ تو رازار کہ تو پاشی کو موسیٰ علیہ السلام ہما چیریں گپ، ہما قتل گپ ظاہر کت کہ تو لوٹے مرچی منا کشے۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام وقتی کہ آرا معلوم بوت کہ ہمے بوتا، تو فوری طور پر پارلیمنٹ توکا، وتی ہما دربار توکا دمانا قانون پاس کو، دمانا درسانی ذہن سازی کو، دمانا ای معاملہ ہارا مطلب شے رنگی دات۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یک چاہنے والا، یک دوستی ہمودا وزیر یت، ہمودا گون ات گون، ہمیں وزیرانی توکا۔ تو ایشیا وقتی کہ اشکت کہ موسیٰ پروگرام شاں بنائیں قتلے، تو اللہ پاک فرمائنیت، تو آ آتک، وجاء رجل من اقصی المدینۃ یسعی، تچان ات، شہر کنارا چی یکی پیداکا موسیٰ علیہ السلام کرا آتک و سر بو۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا گوشگا لگے، قال یا موسیٰ ان الملأ یأتمرون بک لیقتلوک۔ تئی بارا مشورہ بوتا کہ ترا قتل کنگ بیت، ترا بیر گرگ بیت، ترا چی قصاص گرگ بیت، فل مکمل طور پر تئی ایف I R بوتگ و تئی کیس بوتگ و پولیس پیداکاں، شرطہ پیداکاں۔ او موسیٰ، منی مشورہ بزور، کیس گرمیں، درو غصہ توکا انت۔ فاخرج انی لک من الناصحین، درا چداں برو کہ من تئی نصیحت کنوکے ہوں۔ من تئی ہمدردی و خیرخواہی ہوں، من تئی خیرخواہی کنگا ہوں، برو چداں چی وتارا دستا مدے کہ باقاعدہ انو انو منظوری بوتگ و دیر نبیتی گرفتاری ہے، لہذا تئی وارنٹ جاری ہے، درا چداں چی۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمیں خیرخواہ گپارا کہ اشکو، فخرج منها خائفا یترقب، گڑا یک خوفی و ترسی موسیٰ توکا، ظاہر انسان خوف و ترسا چی موسیٰ علیہ السلام چداں درت، راہ پٹان بوت، وتی یعنی تلاشی، راہ پٹگ، وتی انان گرگ، وتی پورے احتیاط گوما موسیٰ علیہ الصلوۃ والسلام چداں چی درت۔ نو دعائے کو ہمدا، نو نظاما کجا برئیں، کئی کرا برئیں، کجام نیمگا برئیں۔ تو دعائے کو، قال رب نجنی من القوم الظالمین، او منی ربا، منا چری ظالمی قوما چی نجات بدے۔ منا اشانی دست و اشانی گرفتاری چی، اشانی اذیت و تکالیفاں چی، یا اللہ منا ببچاریں چکی ظالم انت۔ حضرت موسیٰ را معلوم ات کہ فرعون چونیں ظالمے اور آئی ظلم کجام حد تک قائم انت اور ظلما مشہوریں۔ ہچ پرواہ نی آئی واسطہ پہ مردم جنگ و مردمارا دور دیگ و ڈریل کنگ و پوشگ و باقاعدہ قرآن گوشی کلا والا، و فرعون ذی الاوتاد۔ فرعون کلا والا ہی ات، یعنی مردمانا کلا سے زیادہ سمپ کو مردمانا، زندگی مردمانا آئی گت و پیچانی سرا، کلانی سرا، آہانا مطلب شے سوراخ کت، انچیں انسانی، انچیں آئی ڈبہ بنائینتگا، انچیں آئی چیز بنائینتگا، قالب بنائینتگا، آئی توکا مردمارا مان کت اور مردمانی سرے توکا تک آسیڑا، جسمے توکا ٹونگ کت، ڈریل کت، سوراخ کت، زندگی مردمانا تڑپائینی تو جت، انچیں ظالم۔ تو حضرت موسیٰ علیہ السلام دعا کو، یا اللہ منا چری ظالما، چری ظالمی قوما چی نجات بدے۔ تو چدن چی درت، سیدھا بس مدین راہ گپت۔ اللہ پاک مدین راہ سرا موسیٰ علیہ السلام را گامزن کو۔ مدین دگہ یک علاقہ ای۔ حضرت شعیب علیہ الصلوۃ والسلام ملک و علاقہ ای۔ فرعون دسترسا چی ڈن ات۔ آئی ءِ مطلب اشی کہ حکومتی چی ڈن علاقہ یا، بلے موسیٰ علیہ السلام درت شو۔ چیا کہ پہ ٹیم اطلاع ملتگا تی، پہ ٹیم در۔ ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن يهديني سواء السبيل۔ وقتی کہ مدین راہ متوجہ بو، دعائی کو، گوشتے، امیدی کہ منی رب منا سیدھیں راہ یا جاگہی بارت و سر کنت، منا لازم اللہ یک محفوظیں پناہ گاہی یا، منا یک جاگہی یا ٹکانہی یا، منا یک راہ یا با اللہ منی مدد کنت۔ اور سیدھا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی ربا چی پر امیدی گما شد۔ تو بہرحال موسیٰ علیہ السلام بہترین گمان کہ منی رب منا سیدھیں راہ بارت۔ تو موسیٰ علیہ السلام شو لازم بلائیں سفریا تا کہ شو تما علاقاں سر بوت، ہما جاگاں سر بوت۔ ولما ورد ماء مدين وجد عليهم أمة من الناس يسقون۔ وقتی کہ سر بودا، گندی کہ پبلکیں الوسیں مردماں چات یہ سرا آپ یہ سرا جمع درو وارینگا آپ، وتی پسانا، وتی گوکانا، اشترانا، دلوتانا، مویشیانا آپ دیگاینت، وت بھی آپ پر کنگیں، آپے کشگ و برگیں، آپے دا استعمال بوگاینت۔ ہمیں علاقہ بزاں چات، یکیں چاتی مخلوق کایاں ہمدا درو ہمیں چات استعمال بیت۔ تو چارتی کہ مخلوقاں درو ہمدا آپ وارینگیں، ادا آپ دیگیں، ڈول کشگیں، آپ یعنی اودانی توکا مان کنگیں اور آپ استعمال بوگائیں۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام چارت، یک کونہ یا دو جنین آدم، دو جنککاں، بالغیناں بلے جنکاں دو اوشتاتگاں، گوتی پساں اینگو نیاینت، چاتے رش کش نیمگا نیاینت، چاتے نیمگا مطلب اشی کہ وتارا نیارگاینت، ہمودا الگ گوتی پساں اوشتاتگنت۔ وجد من دونهم امرأتين تذودان، چارگی تک دو جنین آدم گوں وتی پساں یعنی الگ اوشتاتگ انت اور ای نیمگا نیاگا انت۔ تو حضرت موسیٰ علیہ السلام حیران بو کہ درو ادا مچی توکا ہر کا گیش وت نئے، آپ زورگیں تو دی پسانا دیگیں، ای چیا الگ یک جاگے اوشتاتگ انت۔ تو موسیٰ علیہ السلام شت۔ قال ما خطبكما، چی مسئلہ شمے؟ شما چی آپا نیائے؟ شما چی گستا الگ اوشتاتگ گوں وتی پساں؟ شما چی جدا ہے؟ قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير۔ گوشتی، ما نرواں پبلک توکا، ما الس توکا نرواں، ما وتی پسان آپ نہ دیاں، چیا کہ مئے پت کماشی، مئے پت ات نہ کن، ما جنین آدم، ما حیادار، مئے گوما نبی کہ مردینانی توکا ما بپترا، ما برواں اودا یک بباں۔ ما الگ وتی انتظار آیا، وقتی کہ دنیا رو بچتگیں آپا، نوں ما پدا وتی پسانا دیاں، ہرچی کہ مئے پسانی، مئے نصیبی، باقی ما چو نہ کناں کہ ما برواں اودا۔ مردین آدمی مارانی، براتی مارانی، پت مئے کماشیں، تو ما نرواں اودا، ما آپ نہ دیاں، تاکہ یعنی کہ مارا مکمل تنہائی و سہولت مرسی۔ ما نرواں۔ تو حضرت موسیٰ علیہ السلام اشانی پسانا زرت اور شوت ہمیں چاتے سرا۔ حضرت موسیٰ علیہ السلام ڈولارا زرت و کشاں کو آپ۔ چارے تے دا ہرکا ڈولا دست گی ہمائی ہیں، ہرکا کشی ہمیں وڑا تو دا۔ تو موسیٰ علیہ السلام بھی ڈولارا دست گپت۔ اشانی پسانا آپ دات، اشانا برابر کت، اشانی پسانا، اور پس پدا اشانی حوالہ کت۔ تو قرآن ہمیں منظر کشی کت۔ فسقى لهما، آپ داتنت، ثم تولى إلى الظل، پدا اتک و یک ساہگے چیرا نشت، چیا کہ ادا جان پہچان نی، کس نزان، کس سارا پجا نیاری۔ موسیٰ علیہ السلام مسافری، کس سارا نزان، کس سارا جان نیاری، اتک ہمیدا ساہگے چیرا نشت، نو ہمیدا دعائی کو۔ یہ انچیں انٹرنیشنل دعائی، زبردستیں دعائی، مقبولیں دعائی، باز قیمتی، جامع و مانیں دعائی، بہترین دعائی۔ ہر انسان ہر چیز ضرورت ہے، چاہے امیری غریبی، بے وسی ناوسی، یا کہ قدرتداری مردمی، ہر کا وتی گنجائش ہے، دعائے اکثر ضرورت ہے۔ یہ دعا ہر کب وانی، خاص کر نشتگیں ہما جو وانی رشتہ نیاینت، یا جو ہما جو امتحان کامیابی لوٹنت، ہما جو وتی کاروبارانی توکا پریشان انت، سکیں وشیں دعائے۔ تو موسیٰ علیہ السلام دعا کت، فقال رب إني لما أنزلت إلي من خير فقير۔ فرمائیتی، او منی رب، اگا خیری تو منی سرا نازل کنے، خیری اگر تو منا دیے، ہر خیری کہ تو پہ من بیارے، ما یہ فقیر ہوں، یہ محتاج ہوں، یہ لوٹوک ہوں، من خیر لوٹوک ہوں، یعنی من مسافر ہوں، من اگر ٹھکانے برسی، من بے وس، اگر من وسی بہ بیت، منارا ضرورت نہیں، اگر منی ضرورت پورا بہ بی، او منی رب، ہرچ خیری کہ تو منی واسطہ نازل کنے، من آئی واسطہ فقیر ہوں، من خیر لوٹوک ہوں۔ فقیر مطلب لوٹوک، چاہنے والا، طلب کرنے والا، مانگنے والا۔ او منی ربا، ہرچ خیرے کہ تو پہ من کارے نازل کرے، ما آئی لوٹوک ہوں۔ تو موسیٰ علیہ السلام یہ دعا اللہ پاکا فوری طور پر قبول کت۔ دمان دمان یعنی دعا قبول بو، پیغمبری مستجاب الدعواتی، اللہ پاکا دعا قبول کو۔ بلائیں سفر آتکگ ات، پریشان ات۔ زانی سفر گژن و تن نامیں، سفر ژندی نامیں، سفر آرام لوٹی، سفر چہ رند انسان را سہولت ضرورت۔ نوں اتکا علاقہ ءَ بلے دا کس نہ زان۔ تو یہ دعا کو۔ تو یہ جنک کہ شتاں اودا لوگا، پتا جست کو مرچی شما مال اتکگے؟ تو آنگو یک نوجوانی سکیں غیرت مندیں، سکیں حیاداریں، طاقتواریں، قوییں، طاقتوریں نوجوانی۔ مرچی آئیا ہمت کتا، ورنہ ادا چوئی مردم نیکے وڑ ہمت بکن، آئیا ہمت کتا، مائی پجا نیارا چوئی ملک وڑا بھی نیت، دگہ علاقے پیمینیت، مسافریت۔ اور مئے پسان آپی دات، وت تنہائی بلائیں ڈولی کشت، مئے پسان آپی دات۔ تو پتا راہ دات چمی دوئیں جنکاں چہ یکیارا کہ برو تواری کنیت۔ بگو پت لوٹیت، برو تواری کنیت۔ تو موسیٰ علیہ السلام ہمیں سائگا نشتگ ات، ہمیں درچکے چیرا نشتگ ات۔ فجاءته إحداهما تمشي على استحياء۔ دوئیں جنکاں چہ یکے مزنیں حیائی گوما، حیا و غیرت گوما پیداک ات۔ انسان کہ حیادار بی، چال رواج زانگ مت۔ غیرتی رواج، غیرتی چال، مان پوشتگیں انداز، پورا پردہ و حجاب ات۔ چمیشن چہ یکے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمدا سائگ چیرا گوشگا لگت، إن أبي يدعوك۔ اولی گپی کہ جت، قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا۔ پت ترا لوٹگائیں، گوشی ترا من بدلہ دی، ہمیں آپ کہ تو مئے واسطہ وارینت، ہمیں آپ کہ ہمیں پسان تو دات، ہمیں وقتی کہ تو ای کارا را کت، پت ترا ہمیں کارے عوضا لوٹگائیں، ترا لوٹتگی بیا، لوٹی ترا ما اجرا دئیں۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا اللہ پاکا دعا قبول کت و فوری طور پر موسیٰ علیہ الصلوۃ والسلام چارے اللہ نقدی مدد تی منی واسطہ اتکا۔ اللہ مدد کت منی، لہذا مدد تی کہ اللہ نیمگا چی رسی انسان قبول بکن۔ سیدھا شد۔ وقتی کہ اودا شو گڑا وتی گپی جتنت۔ بزاں حضرت شعیب علیہ السلام پیغمبری، حضرت شعیب نو کماشیں، عمر رسیدیں۔ تو حضرت موسیٰ علیہ السلام وتی سجہیں گپاں جت۔ فلما جاءه وقص عليه القصص قال لا تخف۔ آئی بالکل دلاسہ دا، ہچ خوف مکن، نجوت من القوم الظالمین، ظالمان چی تو نجات حاصل کت۔ چہ ظالمان چی تو بچتگے، بے فکر بو ادا۔ یہ الگ ملک، الگ علاقہ، الگ ریاست، ادا آئی حکومتی نہیں، بس تو بے فکر بو بو۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام تسلی بو۔ اور موسیٰ علیہ الصلوۃ والسلام یعنی بدا گڑا ہمدا خوش بوت کہ ہمیں مطلب اشیں کہ زبردستیں انسان حضرت شعیب علیہ السلام جو پیغمبری ظاہریں، چچو نیکیں پیغمبر یک ملاقات کجا انسان واسطہ۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام بھی مستقبل پیغمبر انت، سمجھتے نا؟ چا کہ آئی چی بعد موسیٰ را بھی پیغمبری ملت۔ لیکن پیغمبر را آ وقتا پیغمبری نہ ملتا بھی اللہ پاک آئی ہم پیغمبرانی وڑا تربیت کنت۔ پیغمبرانی وڑا آنی مطلب اشیں کہ ہما ذہن و دماغ و تربیت بھی ملی چاہے نبوت رندا رسی۔ تو موسیٰ را ای ٹیم نبوت نہ رسیت، اگر نبوت رندا پد رسیت۔ تو بہرحال کہ حضرت فرمائیں، تو نوں منی کرا ببو، تئی واسطہ آنگو خطرہ ایں۔ لیکن تو ادا بے، من لوٹیں کہ ترا ما وتی دوئیں جنکاں چہ یکی نکاح دئیں۔ منی خواہش ایں کہ تو منی لوگا منی زامات ببو، نکاح بکن۔ بلے تو منی چک بے، منی لوگا تئی بوگ یک شرعی، یعنی کہ پورئیں یک مستندیں طریقہ بیت، مستند بیت، بلے تو منی لوگا، منی مطلب اشیں کہ زامات بے۔ تو موسیٰ علیہ السلام را آفر دات نکاح واسطہ۔ قالت احداهما یا ابت استأجر۔ چمی دوئیں جنکا چہ یکے گو منی ابا اشرا بدار، بلی کہ میں پسانی آپ دیوک بیت، پسانی سنبھالوک بیت، میں گما نبی ما جنکاں۔ تئی گما نبی کہ تو نوں کماش ئے، لہذا اشرا بدار ہمدا وتی کرا۔ ان خیر من استأجرت القوی الامین، کہ سکیں امانتدار و سکیں طاقتور و غیرتی، بالکل یعنی کہ بہترین انسانی۔ تو وقتی کہ جنک کئی گپ جت تو پتا گڑا حضرت موسیٰ علیہ السلام را فرمائیں، قال انی ارید ان انکحک احدی ابنتی ہاتین، منی دو جنک من لوٹی یکی ترا نکاح دے۔ دوواں چی یکی تو قبول کا، نکاح کا، منی خواہش انت۔ اور حق مہر توکا تو 8 سال منی پساں چاریں، اگر 10 سال کنے تئی مہربانی۔ 8 سال منی پسانی چارینگ یعنی حق مہر انت۔ تو 10 سال کنے تئی مہربانی۔ فإن أتممت عشرا فمن عندك، اگر 10 اش کنے و تئی نیمگا چہ احسانی بیان، وسی منی 8 سال۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یعنی کہ ای شرطارا منت، راضی بوت، سمجھتے نا؟ چا کہ حضرت موسیٰ علیہ السلام جوان ات اور جوان واسطہ شریعت گوشی نکاح، اگر ترا نکاح سہولت رسی، ترا مال یس یا کجام وڑیا تو نکاح کت کنے، نکاح ضروری ہے۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا باز وش لگت اور راضی بو ای چیزا۔ تو فرمائنتی، انشاءاللہ تو منی توکا بھی کوئی چوشیں چیزی نہ گندے، ما ہم تئی ہما وڑا مطلب اشیں کہ خوشیانی درستی چیزانی خیالداری کی اور من ای چیزا راضی ہوں۔ تو بہرحال حضرت موسیٰ علیہ السلام نکاح بوت اور موسیٰ علیہ الصلوۃ والسلام ای چیزا مطلب اشیں خوش بوت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نکاح بارہا واجہ حدیث انت، واجہ فرمائنت اللہ رسول صلی اللہ علیہ وسلم، یا معشر الشباب، او جوانا، من استطاع بالباءة فلیتزوج، شمے توکا ہر کسی توکا کہ یعنی قوت مردانگی استیں، آرا طلب و خواہش استیں، تو آ بایدیں نکاح بکن، آ زواج بکن، آ سور بکن، تی اللہ رسول فرمائے، فإنه أغض للبصر وأحصن للفرج، چا ای نکاح تئی چمانا بھی حفاظت کن اور تئی عزت و غیرت بھی تحفظ۔ ای سکیں بلائیں اعلائیں چیزی، ای مردمارا غیرت بھی دن، مردم ایمان بھی مکمل کن، مردمارا چہ برائیں کارا چہ بچارینی۔ ومن لم یستطع فعلیہ بالصوم، اگر یک مردمی را نکاح گنجائش نہیں، گڑا روچگ بداری۔ اور روچگ بھی، فإنه له وجاء، چہ روچگ آئی را وت کنٹرول توکا کن، آئی را وت یعنی کہ برابر کنتیں۔ نو یکی و نکاح گنجائش نی، یا کہ دومی شیں کہ روچگ ہم نہ بے، پدا غلطی چیزاں توکا مبتلا بے، گڑا عند اللہ مردم مجرم بی، اللہ گورا جرم بی۔ اور خاص کر مرچی زمانہ نکاح کنگ، سمجھو کہ یک بلائیں ہما کابل فتح کنگ برابر کتا۔ شریعت مزاج یہ وڑ نہیں۔ شریعت مزاج بالکل یہ وڑ نہیں کہ تو دنیا ءِ سور، دنیا ءِ زر، دنیا ءِ مال، بارے چی چی، ہر چی دل و دماغ ءَ کہ طلب کن۔ ہمینچو کہ آ دات نہ کنت، سجی زندگی برگڑی برگڑی انچو کمائنت نہ کنت۔ تو شریعت ای چیزا منع نہ کن، یک اگر ہستے، اللہ پاک فرمانی، اگر تو کوت ہی سور دیے بھی بدے۔ قنطارا، قنطار گوشن کوت، مال کوت، اگر ترا گنجائش است بدے، اللہ ترا منع نہ کن۔ لیکن اگر یکے را نیستے مہر فاطمی، یعنی وہ گونڈی مقدار یہ توکا بھی باید مردم نکاح بکن، کسانی مقدار یہ توکا۔ مانا موشاں لازم دنیا مال و ڈیمانڈ بکن، چون نہ کنے پدا یلہ داں وتی جنینا، چو نہ کنے پابند نہ بی، چو نہ کنے گڑا مطلب اشیں گوشی کہ ایشی سستا منا داتا، مفتا منا داتا، گوں گورے گداں منا داتا۔ تو ایشیا وتی واسطہ یک بلائیں عیبے مردم سمجھانا کہ شریعت تی وڑ نہ۔ تو منی عزیزاں، اگر نکاح آسان بیت، گڑا بدکاری وغیرہ گران بیت، مشکل بیت۔ نکاح وقتی کہ مشکل بیت، گڑا باقی کار آسان بیت۔ مرچی دنیا توکا نکاح مشکل بنتا، انتہائی مشکل۔ انو یعنی کہ تو ہرچی کمائیں، کمائیں تو نکاح کت نہ کرے۔ تو ای شریعت مزاج بالکل خلاف ہے۔ سمجھتے نا؟ شریعت گوشی نکاح آسان بہ بیت، یکدم سہولت سرا بہ بیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دربارا یک جنین آدمی ات، باز وشی واقعی، سکی وشی۔ یک جنین آدمی ات، حدیث توکا انت۔ ای جنین آدم ات، گوشتی، یا رسول اللہ، ما وتارا تئی حوالہ کئیں، من لوٹی تو منا بگر، یعنی بے مال و بے حالا، بس تو منا بگر، من وتارا تئی واسطہ وہب کنگ لوٹی، من وتارا تئی واسطہ یعنی دیگ لوٹی۔ حضرت سہل بن سعد الساعدی فرمائنیت، جاءت امرأة الى رسول الله صلى الله عليه وسلم فقالت، یا رسول اللہ، جئت اہب لک نفسی، من وتارا تئی واسطہ داتا بس، بس من صرف نکاح بکن و بس، یعنی من بس ترا تئی واسطہ مطلب اشیں کہ قربان۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث توکا ہیں، قال فنظر الیہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک نظری شر چارت۔ ثم تأتأ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رأسا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ چارے پدا واجہ وتی سر مبارک جہل کت۔ تو جنین آدم چارت تک کہ منا یعنی جواب اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہچ ندات۔ ہمیں جنین آدم ہمیں مجلس پدا نشت، ہمیں انتظار کہ بارے واجہ منا چی جواب دا، او یا نا چیزی منا بگوشیت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہچ جواب نہ دات۔ فقال رجل من اصحابی، اللہ رسول یک صحابی پاد ات۔ فقال یا رسول اللہ، ان لم یکن لک بها حاجة فتزوجنیها۔ یا رسول اللہ، اگر ترا ضرورت نہیں، ترا حاجت نہیں، تئی دلا نہیں، اگر تو نکاح کنگ نہ لوٹے، یا رسول اللہ، منی واسطہ سفارش بھی منا بدلائنی، ما ایشی گوں نکاح کی، منا ضرورت تھی، منا حاجت تھی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرے گپ پیشی جت۔ فقال، اللہ رسول فرمائے، وهل عندك من شيء، گڑا ترا مہر است، حق مہر ترا است، ترا چیزی است کہ تو بدیے؟ قال لا والله، گوشتی لا والله، قسم یا رسول اللہ، من ہچ نی پہ دیگے واسطہ کہ من بدئیں۔ فقال اذهب الى اهلك فانظر هل تجد شيئا، برو لوگا پٹ و بچار، بارے تئی لوگا چیزی تئی دستا کپی بیار۔ ایشو لوگا آت، گوشتی لا والله، یا رسول اللہ، واللہ کہ ہچ نیستا، ما وجدت شيئا، ہچی منی دستا نہ کپ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فدا فرمائیں، فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انظر ولو خاتما من حدید، برو بلکہ آسنے آنگشتری تر دپا کپی بیاری۔ ای پدا شو، فذهب ثم رجع، فقال لا والله، یا رسول اللہ، آسنے آنگشتری تک بھی منی لوگا در نیت، ولا خاتما من حدید، ہچ نیست۔ پدا گڑا ہمدا خاموشی بوت، بالکل مکمل طور پر خاموشی بوت۔ ہمے صحابی روگا لگت۔ کموکے کہ شو، انگا وتی چمپلی پادا نہ کتگاں، اللہ رسول توار کو۔ گوشتی، بیا۔ جنین آدم انگا نشتا۔ بیا۔ اللہ رسول لوٹائیں۔ فقال ماذا معك من القرآن؟ تو منا بگو ترا قرآن چی یاد؟ قرآن ترا چچو یاد؟ قال معي سورة كذا وسورة كذا۔ فادرا صحابی گل بو، گوشتی، واجہ پلان سورت، پلان سورت، پلان سورت گوشانی کت۔ ای منا یاداں، ای یاداں۔ اللہ رسول فرمائی، ای درو ترا پہ دل یاداں؟ گوشتی، واجہ منا پہ دل یاداں۔ سورتانی نام گرانی کو۔ فقال تقرأهن من ظهر قلبك، وتی دلے پشتا چی، یعنی دلا چی ترا یاداں؟ گوشتی، نعم یا رسول اللہ، منا یاداں، پہ دل یاداں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، قال اذهب، اذهب قد ملكتها بما معك من القرآن، من ترا ہمے قرآن سورتانی حق مہر ترا اشی نکاح دائی۔ اشی گوما ترا ہمے سورتانی حق مہر نکاح، یعنی ترا من اشی نکاح گو ہمے سورت حق مہر سورت واجہ کو۔ یعنی تو نوں اندازہ بجاں کہ اللہ رسول فرمائنگا، اگرچہ ترا آسنے آنگشتری است، تو مانو ہمے بو کہ شریعت تا کمی مالے گوما بھی نکاح بیت۔ چیا کہ مال واجب انت۔ اگر یکی مثلاً مال مدم بھی آئی نکاح بھی، مہر مثل آئی سرا کیت۔ مہر مثل ہمیشی وتی گوار، ترو، مات، خاندان، وتی رشتہ دار، برازت، گوارزت، چچو مال گتا، ہما وسرا وت شرعاً ہما مال وت آٹومیٹک مردم سرا کیت۔ بلے چہ حق مہر نہ بستا۔ تو یعنی اگر حق مہر بست تو ہما بھی، اگر یکی مبندی بھی شریعت آٹومیٹک آئی سرا حق مہر کیت، یعنی مہر مثل کیت۔ تو گونڈیں مالے گوں بھی نکاح بیت، کسانیں مالے گوں بھی نکاح بیت۔ تو واجہ یعنی کہ جو تمنا خواہش ہمیشی کہ نکاح بکنے، نکاح را رواج بھی دیت، نکاح را وتی توکا عام بکنے۔ نو ما ہمیں انتظاراں کہ بچک بلی پادانی سرا اوشتی۔ سمجھتے نا؟ نو چی دستانی سرا اوشتاتا، انوی بزگ پادانی سرا اوشتاتا چکر بھی۔ بلے نا، تاکہ دبئی والے نبی، مسقط والے نبی، دکانداری نبی، بلائیں عہدے سر نبی، بزاں مئے کرا بزگ پادانی سر نہ اوشتاتا۔ پادانی سر تک اوشتاری نیتی، نو گوشی بہتر گری، نو ترا زوری۔ تو ای درمیان چی چو عمر در کیت، وقت ضائع بھی۔ سمجھتے نا؟ انہیں کہ آئی سر وقت ضائع بھی، جند جنک کے بھی وقت ضائع بھی، عمر آئی در کے، عمر بڑی۔ بلے نا، تاکہ پادانی سر تو نہ اوشتاتے ترا من زورا۔ تو اللہ قرآن توکا یک آیت یا وعدہ کتا، اگر شما وتی چکانا بغیر مالا، یعنی اللہ رضا خاطرا گونڈیں مالے گوں نکاح بکنے، اللہ گوشی منی وعدہ کہ پدا ما آہانا امیر کئیں، مالدار کئیں، غنی کئیں۔ آنا ما وت یعنی کہ پدا مالدار کئیں۔ تو اللہ وعدہ ہیں۔ ما گوشنت کہ ما چم وت نگندم مالدار، ما چوئی نزورا۔ ما چم وت بگندم مالدار نو مزورت۔ تو منی عزیز، ایشی پدا نقصان سک باز انت۔ ای چیزے یقیناً اگر نقصان بیان بہ بی تو وقت اجازت نہ داں۔ نقصان باز انت ایشی توکا، فائدہ نیست۔ مثلاً یک مردمی پادانی سرا کولی تی اوشتاتا تو زو باندر روچ، مطلب ایشی کہ پادان چی کپ کرد نو چون کرے۔ دبئی والے نو دو اوشتاتا من نرین دبئی۔ نوکری من نکی نوکری۔ وتی سجے یعنی کہ نو تو چی کنے، نو جنک داتا نو چی کنے۔ تو یعنی ای تو سورا چی بعد انسان وت عقل کن کہ من جن و چک است نو من بکمائنی۔ آ مردم کہ سورا چی بعد بھی نہ کمائنی تو آ و بس انسانیت چی ڈن یقین بکن۔ یک مردمی ار جنی بی بی چک بی بی انگا مکمائنی۔ انگا وتی پتے سرا بی بی دگرانی سرا بی بی، ای گڑا مردمی نہیں نا۔ بقول شیخ سعدی رحمت اللہ علیہ، اے گرفتار پائے بند عیال، دگر آزادگی مبند خیال۔ غم فرزند و نان و جامه و قوت، بازت آرد ز سیر در ملکوت۔ همه شب اتفاق می سازم که به شب با خدای پردازم. چونکه شب عقد بر نماز بندم، چه خورد بامداد فرزندم۔ او ہما نوجوان کہ تو سور کتا، تو نکاح کتا، ترا جنین است، ترا چک است، نو تو گرفتار ہے۔ نو وتی آ بچکیاں یلہ دے، نو وتی چکرگاں یلہ دے، نو وتی مطلب اشی کہ آ تر و تاباں یلہ دے، نو وتی آ غیر ذمہ داریاں یلہ دے۔ بری بچار پکنکائیں، بری بچار کجائیں، بری بچار کہ سنگتانی ہمراہیں۔ نا، نا، ای کاراں نو یلہ دے، نو تو گرفتار بوتگے۔ نو ترا جن و چکاں گرفتار کتا، نو ذمہ دار ببو۔ شیخ سعدی فرمانی، منی دل ءِ خواہشی کہ من شپا عبادت بکئیں، من وتی اللہ ءِ گوما ریاض و نیاز کئیں، لیکن پدا من سوچیں کہ گڑا من اگر شپا عبادت بکئیں، روچا پدا من کجا کار کت کئیں؟ باندا منا چکانا نان بھی دیگی، چکانی منا ضروریات بھی پورا کنگی۔ لہذا من شپا وتی عبادت آ وڑا نکیں جو ما سور نہ کتگ زمانہ، یعنی کہ ہما وتی زمانہ عبادت کتگا، نو ما ہم بھی کت نکیں، چہ من کارا روگ۔ چیا کہ من نو ذمہ دار ہوں، چیا کہ نو ما اشانی یعنی کہ ذمہ من زرتا۔ لہذا یعنی ای شعر مقصد ہمیشی، ہر مردمہ سور کتا خالی دست منندی۔ آ ضرور کچھ نہ کچھ بکن۔ سمجھتے نا؟ دستی سوری دپی وا، حرکت میں برکت، کچھ نہ کچھ ضرور مردم بکن۔ مئے توکا باز نوجوان است، بس گوشی بھئی منا نوکری نی، لہذا انچو نشتگ وتی وقت ضائع کا۔ یہ غلط ہے۔ کچھ نہ کچھ ضرور بکن مردم۔ سمجھتے نا؟ دگہ نا چائے بہا بکن، مثلاً ایک ہی لٹ بدے بہا بکن، کچھ نہ کچھ۔ وتی ایشی توکا شرمے گپ نے، کجام بھی کار کسان نہیں۔ روچی 100 روپی کمائنگ چہ نہ کمائنگا چی کروڑ درجہ بہتر ہے۔ تو ایشی چی انسان پدا ما انا بی، غرور، تکبر بھی ختم بی، یا غرور جو انسان توکا بی، آ بھی خلاص بی کہ من نو کجا لائق ہوں کہ من ایک بہا بکی، من بہا کنگ بہا بکی، من نو ہما قدر رستہ ہوں کہ من ای بکی، آ بکی، یہ بالکل غلط سوچی۔ ایشی مطلب تکبر تی توکا است۔ اور تکبر اللہ را بالکل پسند نہیں۔ شر انسان، انڈیا والے مردم خوبی چی انت؟ انڈیا، عرب گوشیں گپا، گوشی انڈیا والا بلائیں بلائیں، مطلب شے تعلیم والے مردم شروع کے نوکری نہیں، اچھی معمولی کار کن، بلے وتی کوششاں انت۔ شروع کسانیں کار کن، بلے کوشش جاری انت تاکہ تو گندے یہ بلائیں عہدے سرا وہ دفتر یا اڑے تو فلان کار نہ بوتے، گوشی اڑا بے روزگار اترو نہ کہیں۔ ما آ ٹیما بے روزگار بوتگوں، من صفائی کار کتا۔ ما بے روزگار بوتگوں، من چیز کتا۔ بلے میں سوچی نہیں، ما گوشے نا، من کہ تعلیم یافتہ ہوں، ڈگریانی واہندوں، من کہ بلائیں سند یافتہ ہوں، منی لائق ہے کہ من بکیں، ما ہمیں وڑا۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی را نکاح دا۔ اور یہ کوئی شرم گپی نہیں، خیر میں بلوچی رسم و رواج انت توکا اشرا شرمی گوشگ بی، لیکن ای شرمی گپ نہیں۔ حضرت شعیب وت موسیٰ را آفر دات، او موسیٰ، من لوٹی کہ منی دوئی جنکا چہ یکی بگر۔ ای نکاح آفر خرابی چیزی نہیں۔ ایشیا ما اگر شما وتی واسطہ مثلا شرم و حیا و لج و غیرتی بنائتا تو ما بزانا یک حدیث یہ توکا انت، حدیث باز زبردست، بخاری حدیث انت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنیت، حضرت عبداللہ بن عمر وتی پتا چی گپا روایت کن، چی منی والد صاحب فرمائن، وقتی کہ حفصہ بنت عمر جنوزان بوت، حفصہ بنت عمر جنوزان بوت، یہ ساری حذافہ سہمی لوگات، یہ ساری لوگات، یعنی کہ ابا ابن حذافہ سہمی لوگا، نام خنیس، خنیس لوگا، خنیس وفات بوت۔ تو حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا جنوزان بوت۔ تو حضرت حفصہ کی جنوزان بوت، تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ شو عثمان کرا۔ گوشی، اتیت عثمان بن عفان فعرضت علیہ حفصہ، من عثمان ارگو، عثمان، منی جنک جنوزان بوتا، عدتی پورا کتا، تو من جنک کا نکاح کن۔ وت یعنی حضرت عمر حضرت عثمان را آفر دیا گئے کہ منی جنک کا نکاح بکن۔ فقال سأنظر فی امری، منا مہلت بدے، من سوچ کی ترا جواب دے۔ گوشی وقتی کہ سوچی کو، یک دو شپ من انتظار پرمات، ثم لقینی، پدا ات منی ملاقات، فقال قد بدا لی الا تزوج یوم هذا، منا سورے من سوچ کتا تاکہ منا ضرورت نہیں، لہذا ما یعنی معذرت خواہ ہوں کہ تو منا پیشکش کو، بلے ما وتارا چی مشورہ کو، سوچ و سمجھ کو، منا نو سورے حاجت نیست۔ گوشی ما خوش بوتوں۔ من خوش بوتوں کہ ٹھیک ہے، منا جواب داتی، لیکن من خاموشی نہ نشتوں۔ حضرت عمر فرمانی، من شتوں ابوبکر کرا، ما حضرت ابوبکر را پدا ہمی گپا را جا۔ قال عمر فلقیت ابا بکر صدیق فقلت ان شئت زوجتک حفصہ بنت عمر، اگر تو لوٹے، ترا خواہشے، منی جنک جنوزام عدتی پورا کتا، نکاح کن۔ من نہ لوٹی منی جنک لوگا منندی، تو نکاح کن۔ گوشی ابوبکر من ہچ جواب نہ دا۔ فصمت، بالکل خاموش۔ فصمت ابوبکر فلم یرجع الی شیئا، ہچ جواب نہ دا، کم از کم او انا بکا، ہچ جواب نہ دا۔ اور منا باز تکلیف بو، منا نہ گوشتی شری ترا آئندہ جواب دے، نہ منا آسرے داتی، ہچ، من سک ناراض بو۔ تو گوشی ما ہچ گوشت نہ گو۔ خیر، دو سے شپ گوست تک کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا گوشت کہ عمر، من تی جنک کے گوما نکاح کنگ لوٹی، تئی چی خیال ہے؟ گوشی ما وہ باز خوش بوتو۔ من گو واجہ، ما ہمیں پریشانی توکا، یہ بلائیں نصیبی، چی مستر خوش نصیبی چی بی بی؟ گوشی ما گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم را فانکحتها ایاها، نکاح دا۔ وقتی کہ من نکاح دا، گڑا ابوبکر اتک منی ملاقات ءَ، گوشتی عمر، فلقینی ابوبکر فقال لعلک وجدت علی حین عرضت علی حفصہ فلم ارجع الیک شیئا۔ من، تو منا وتی جنک پیش کو، من ترا ہچ جواب نہ دا، تو ناراض بوتے چہ من، من زانی تو دل رنج و گران بوتے۔ من گو، او ابوبکر، قلت نعم، من سک نہ وش لگے تی ہمے طریقہ۔ تئی ہمے ہچ نہ گوشگ منا سک نہ وش لگے۔ گوشتی گڑا تو منا جست کن، من چیا ہچ نہ گوشت؟ قال ابو بکر فانه لم يمنعني، منا دگہ ہچ چیز نہ داشت، دگہ منا ہچ مسئلہ نیستا، لیکن ہمے یقین ات کہ اللہ رسول منا گوشتگت، کہ من لوٹی من عمر جنکا نکاح کی، اے راز اے منی کرا، من نہ لوٹی اللہ رسول راز شنگ بہ بی، منا اے اجازت نیست کہ من اے رازا شنگ بکی، منا واجہ یعنی خصوصاً گوشتگا، اگر واجہ درمیان مبوتی، یعنی واجہ گپ مبوتی، من ہچی مانع نیت، من بالکل نکاح کتگا۔ ہمے واسطہ یعنی نوں حضرت عمر خوش بو چہ حضرت ابوبکرا۔ تو بی بی حفصہ ازواج مطہرات مانت۔ سمجھتے نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگی انچی بوت۔ سمجھتے نا، ابوبکر فرمائے، لو ترک رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقبلتها، اگر اللہ رسول منع کتے من قبول کتگت، من گڑا نکاح کتگت۔ بلے یاد بدار، میگ شمے توکا ای گپ اے بھی سمجھگ بیت اور ما یا گپ، ہمے گپا بجن، اچھی بچاری چونی گپ بجن۔ آ حضرت شعیب علیہ السلام، اللہ رسول وت علی ءَ را حدیث توکا ایں کہ گوشت کہ علی، یعنی من لوٹی فاطمہ ترا دئیں، تئی چی خیال ایں؟ حضرت علی خوش بوت، حضرت علی گل بوت۔ سمجھتے نا؟ چدو مستری خوش نصیبی چی بہ بیت؟ سمجھتے نا؟ تو نوں اندازہ بجا میں کہ رہی عیب بی۔ اور بلے ای شرعاً کوئی عیب ہی نہیں۔ شرعاً ای گپے توکا ہچ عیب نہیں۔ اور ای گپ بھی سخت خراب انت۔ ای نوں آخری گپا جی وقت اجازت نہ داں۔ تو انشاءاللہ منی ارادہ ایں دیمے جمعہ فرعون ءَ را دریا توکا لتی بک دین نے۔ سمجھتے نا، فرعون غرق بوگے انشاءاللہ۔ دیمے جمعہ یعنی کہ آئی بیان کنے کہ فرعون چون تباہ بو۔ باقی آخری گپ ہمیش انت۔ جنکانی واسطہ رشتہ کیت، مخلوق دعا کناں، یا اللہ رشتہ بیایات، یا اللہ شریں رشتہ کیت، نوں پدا نخرہ، نوں پدا دنیا ڈیمانڈ، نوں دنیا نزورک، ہمینچو مال ببنت کہ دیمے مردم وت پشتا بکنزی۔ تو اے شرعاً شریں چیز نہیں انت، اے شرعاً بالکل شر نہیں انت۔ یقین بسمجھ کہ اے وڑیں چیزاں چی اللہ ناراض بیت۔ یعنی ما شما وتی فوکس دنیا و مال و سور و جائیداد و ہمیں چیزاں کتا۔ شریعت جو حکمی، اللہ رسول فرمائے، "النکاح من سنتی، فمن رغب عن سنتی فلیس منی"، ایشرا ما درنگے سرا کتا۔ تو ای اللہ گورا بلا شر نہیں۔ یک مردمی اللہ رسول فرمائے، ترا دینداری دوست بو، آئی اخلاق ترا دوست بو، آئی رشتہ ات بزوری۔ ای غم مکن کہ دیما ایش چون ای چی ہوا۔ اللہ آنا غنی کن۔ اللہ فرمانی ما آنا غنی کی۔ اگر ترا اللہ سرا بھروسہ ہے۔ ہاں، اللہ سرا بھروسہ مسلمان اور ہر کسارا باید بی بی۔ تو اے سوچ در کنگی انت کہ باریں چی بی، باریں دیما چون بی۔ نہ، نہ، باریں، باریں نہ، نہ تو زانے، نہ دگری زانے۔ انچیں انچیں مردمان غریب بوتگاں، انو انچو سیر انت تو حیران بے چونی سیر بوت۔ تو سیری زن دیر لگی۔ سیری واسطہ زر زر ٹیکنالوجی لوٹیت، انسان ہر کہ سیر بوگی بی بی، اللہ سیر کا، تی سر کو سواس پر نبی مردم سیر بیت۔ اور سیری واسطہ تعلیم بھی ضرورت نہیں۔ انچیں انگوٹھا چاپ است، تعلیم والا آنی کرا کارایاں، آنی منشی انت، بلائیں بلائیں تعلیم والا آ وتی منشی کتا کو تنخواہ دنت اور آ مرد وت انگوٹھا چاپی، مچی وڑی مردم۔ تو اے سیری و مالداری ءَ گوں تعلیم ءَ تعلق نیست، ایشرا گوں اے چیز ءَ تعلق نیست۔ سیری کہ انسان ءَ را اللہ بلوٹی داں، انچو دنت کہ مردم حیران بیت۔ بہرحال دعا کنیت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن، اسلام سرا، اسلامی گپانی سرا اللہ عمل توفیق نصیب بکن۔ دعا بکن اللہ پاک مئے مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان وجنا اللہ کام فرمائنات، جان زی پنجگوری، او محمد زی صدیق خارانی اللہ درس آباد کام فرمائنات۔ دعا کنیت بھائی شکیل احمد سنگ کلات، شیخ اسحاق، رفیق صالح، آصف محمد، محمد عمانی، اللہ درس آباد کام فرمائنات۔ مئے مخیر حضرات معاونین اللہ آباد کام فرمائنات۔ دعا بکنیت بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ دعا کنیت مئے ذگری برادری را اللہ ہدایت نصیب فرمائنات۔ اور یہ بھی دعا بکنیت کہ اللہ پاک فلسطین مدد فرمائنات، حماس مجاہدین مدد فرمائے، اسرائیل اللہ عبرت نشان جوڑ فرمائے، چونکہ ٹرمپ چو ذلیل انت، انچو کہ ادرو شکست خوردہ بوتاں، اللہ اشنا مزید چو ذلیل و خوار بکنات۔ دعا بکنے اللہ پاک ہر وقت مسلمانانی شانہ بلند بفرمائنات۔ اور چمیدا چہ انشاءاللہ موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔